پنجگور شاہوکان ءِ نزیک ءَ یک مردمے لاش ءَ دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار حیات سبزل سکنہ بگ تربت ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس بنشون ءَ اے ہم گوشگ انت مقتول ءِ جسم ءِ سرا تیر ءِ نشان ہست انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ چیف منسٹر یوتھ اسکل ڈیولپمنٹ پروگرام ءِ پیش رفت ءِ بابت ءَ چار ءُ ٹپاس ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ ہنرمندیں ورناہاں روزگار ءِ واستہ دیم دئیگ ءِ پروگرام ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، ما آؤکیں 5 سالاں 30,000 ورناہانی ہنرمند جوڑ کنگ ءِ واستہ در ملک ءَ دیم دئیگ ءِ ٹارگٹ سرجم کتگ۔ بلوچستان اسمبلی ءَ بلوچستان ءِ ایمنی ءِ جاورانی باسکاں آن کیمرہ بریفنگ دئیگ بوتگ۔ آئی جی پولیس ءُ ایڈیشنل چیف سیکرٹری ءِ نیمگ ءَ چہ ہم بریفنگ دئیگ بوتگ۔ اے درگت ءَ اسمبلی ءِ باسکاں ایمنی ءِ بابت ءَ تجویز ہم داتگ۔ پاکستان ءَ اقوام متحدہ ءَ دنیا ءَ چہ ناشرکاریں گلانی ہلاف کاروائی ءِ لوٹ کتگ۔ پاکستان ءَ کالعدم ٹی ٹی پی مجید بریگیڈ ءِ جیڑہ سلامتی کونسل ءَ چست کتگ ءُ ملک ءِ تہا داعش ءِ بھرتی بہتام ہم رد کتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ سلامتی کونسل ءِ دیوان ءَ چہ تران کتگ ءُ گوشتگ، داعش ءِ ہترہ ءِ ذکر بیت، بلے پاکستان ءَ لاحق ہترہ ءِ ذکر پرچا نہ بیت؟ تربت ءَ تیرگواری ءِ ویل ءَ دو مردم کشگ بوتگ۔ بنشون ءِ ردا کشگ بوتگیں مردم کشیدہ کاری ءِ کار ءَ کنگ ءَ بوتگ انت۔ آ سندھ ءِ جاہمنند انت۔ بنشون ءِ ردا آہانی سیادی چہ ہندو برادری ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تربت ءَ ہندو پوریاگرانی کوش ایر جتگ ءُ ویل ءَ ہواریں مردمانی دزگیری ءِ کڈنی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ گوشگ انت، بلوچ ءُ پشتون معاشرہ ءَ اقلیتاں ہمک وہد ءَ تحفظ گون انت۔ ناشرکار نوں اقلیتاں ہم نشانگ جوڑ کنگ ءَ انت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ پولیس ٹریننگ سینٹر ءَ دستی بمب ارشے بوتگ۔ پولیس بنشون ءِ ردا دستی بمب سینٹر ءِ تہا ترکتگ، چشکہ بمب تراک ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ ءُ پولیس ءِ گیش پٹ پول برجاہ انت۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءِ جنگلاں آس چست بوتگ۔ بنشون ءِ ردا کوہ جاندارانی سیمسری کوہ ءِ سرا آس لگتگ۔ واکدار ءِ ردا کم گوات جن ءُ افرادی قوت ءِ کمی ءِ سبب ءَ ریسکیو آپریشن ءَ جیڑہ ءِ دیمپانی انت، چشکہ آس لگگ ءِ سبب انگت زانگ نہ بوتگ۔ مارشل لا ءَ بلوچستان ہائی کورٹ ءَ لس مہلوک ءِ تحفظ ءِ واستہ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ سویلینز ملٹری ٹرائل کیس ءَ ریمارکس دیان ءَ جسٹس احسن اظہر ءَ گوشتگ، مروچاں پرشت پروش کنگ فیشنے جوڑ بوتگ۔ سپریم کورٹ ءَ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ فوجی آمیدگس ءَ سویلینز ءِ ملٹری ٹرائل ءِ ہلاپ کیس گوشدارگ ءِ نیام ءَ سزا یافتہ ملزم اعظم جنید ءِ وکیل سلمان اکرم راجہ ءَ دلائل داتگ۔ گوشتگ، آرٹیکل 175 ءِ شق 3 ءَ چہ ڈن آمیدگس جوڑ کنگ نہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، I am F programme ءَ پد میکرو اکنامک ءَ مھکمی اتکگ۔ دبئی ءَ پاکستانی سرمایہ کارانی تاجراں گوں گند ءُ نند کنان ءَ شہباز شریف ءَ گوشتگ، سرجمیں معاشی استحکام ءِ حصول ءِ ہاترا سفر برجاہ انت۔ معاشی استحکام ءِ سفر طویل، مشکل ءُ چیلنج ءَ چہ چکار انت۔ آئی ءَ اے ہم گوشتگ، معاشی دیمروی ءِ ہاترا اشاریہ گہتر بوتگ، برآمدات ءَ گیشی بوگا انت، شرح سود ءَ نمایاں کمی بوتگ۔ بلدیہ ٹاؤن ءَ مسافر بسے موٹر سائیکل ءَ گوں ڈیک ورگ ءِ آسرا ءَ لاپ پری زالبولے بیران ءُ آئی چک ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا بلدیہ ٹاؤن لکی چڑھائی نزیک ءَ موٹر سائیکل سوار فیملی ءَ مسافر کوچ ءَ گوں ڈیک وارتگ۔ ویل ءَ زالبول بیران، چک ٹپی ءُ لوگ واجہ رکتگ۔ دومی نیمگ ءَ ماڑی پور مشرف کالونی ءَ ڈمپر ءِ ڈیک دئیگ ءَ چہ موٹر سائیکل سوار بیران، چشکہ لانڈی ءَ ناشناسیں مردماں دو مال بردار ٹرک آس جتگ انت۔ لیبیا ءَ پاکستانی ہوار 65 تارکین وطن ءِ بوجیگ ءَ گوستگیں روچ ءَ ویل پیش اتکگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ 16 پاکستانی ءَ چہ ہپت بیران بوتگ۔ بنجاہی تحقیقاتی ایجنسی ایف آئی اے ءِ ردا بیران بوتگیں ہپت پاکستانی خیبر پختونخوا ءِ رہائشی آں۔ ویل ءَ بیران بوتگیں شش مردم ضلع کرم ءُ یکے باجوڑ ءَ چہ سیادی داریت۔ مزن وزیر شہباز شریف ءَ لیبیا بوجیگ ویل ءِ درگت ءَ حکام ءَ چہ رپورٹ لوٹ کتگ۔ مزن وزیر ءَ بوجیگ ویل ءَ بیران بئیوکیں پاکستانیانی سرا بژن ءُ کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ دعا کتگ ءُ کہول ءَ ہمک وڑیں کمک دئیگ ءِ ہدایت داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سائنس ءَ زالبول بااختیار جوڑ کنگ قومی ترجیح انت۔ شہباز شریف ءَ سائنس ءَ زالبول ءِ کرد ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، دنیا ءِ تشکیل ءَ زالبول ءِ شرکت ءَ ستا کرزی۔ آئی ءَ گوشتگ، سائنسی تحقیق ءُ تکنیکی دیمروی ءَ مردین ءُ زالبول ءِ شرکت اژدری انت۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ بانی ءِ شش ءُ بشریٰ بی بی ءِ یک مقدمہ ءِ ضمانت 25 فروری ءَ داں توسیع کتگ۔ ایڈیشنل سیشن جج محمد افضل مجوکہ ءَ بانی پی ٹی I ءُ بشریٰ بی بی ءِ ضمانت ءِ درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ بانی پی ٹی I ءِ شش ءُ بشریٰ بی بی ءِ یک مقدمہ ءِ ضمانت 25 فروری ءَ داں توسیع کنان ءَ کیس معطل کتگ۔ انٹر بینک ءَ مروچی بیپار ءِ بندات ءَ امریکی ڈالر 2 پیسہ ارزان بوان ءَ 279 کلدار 20 پیسہ بوتگ۔ دومی نیم ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت رجحان گندگ بوگ ءَ انت۔ شیئرز بازار ءَ 100 انڈیکس 780 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 112,158 ءِ سرا اتکگ۔ مروچی بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 112,199 پوائنٹ ءِ برزی سطح ءَ سر بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاک ءَ مطلع ساپ ءُ شپاں موسم ہشک بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ قائد ءَ گوستگیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 15.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ شہر ءِ روبرکتی کش ءَ چہ 15 کلومیٹر فی کلاک ءِ رفتار ءَ چہ گوات کشگ ءَ انت۔